ہسٹری میکر بلوچی۔ دروت ءُ درہبات، شرپمندیں گوشداروک ءُ چاروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، شما زانت کہ ما لہتے وہد انت کہ وتی یوٹیوب چینل ءِ تہا سید ہاشمی ءِ شاعری ءِ تہا ہما شعری صنعتانی کارمرزیانی بابت ءَ گپ جنگ ءَ ایں کہ سید ءَ وتی شاعری ءِ توکا کجام کجام جاگہ ءَ شعری صنعت کارمرز کتگ انت۔ شعری صنعت چونی ءَ باز پرارزشتیں چیز انت۔ ءُ صنعتانی باروا منا گوشگ ءِ ضرورت نہ انت، صنعت ءِ پجار کنگ ءِ، پرچہ کہ من گوستگیں وتی مراگشانی تہا صنعت ءِ بابت ءَ گپ جتگ کہ صنعت چی یے ءُ صنعت چہ کجا اتکا ءُ صنعت، شعری صنعت ءَ چونی ءَ شاعری ءِ توکا کارمرز کنگ بوت۔ من ادا شعری صنعتانی ہما کہ تہر استاں، ہما تہراں گوں شما بیان کنگا ہاں تو گوشگا ہاں۔ مرچی مئے دیما ایں صنعت تحلی۔ صنعت تحلی، اے صنعت ءِ تہا شاعر وتی شعر ءِ تہا وتی ستاہ بکنت، وتا بگلائیت، وتا بساڑائیت۔ اے صنعت ءِ باروا ڈاکٹر اے آر داد جاگہے نبشتہ کنت کہ تحلی عربی زبان ءَ بٹاک یا وتا مزن لیکگ انت۔ برز ہیالی بزاں احساس برتری ہم بٹاکی مردم ءِ دروشم ءَ گندگ بیت۔ بلے شعر ءُ لبزانک ءِ تہا اے دو رنگ ءَ کارمرد بیت۔ یکے ہمیش انت کہ شاعر وتا دگہ شاعرے ءَ گوں دیم پہ دیم بکنت ءُ وتا شرتر بگوشیت۔ ءُ دومی ہمیش انت کہ ایوکا وتا مزن بلیکیت، دگہ کسا مان میائیت۔ غالب ءِ ہمے سخنور بہت اچھے شعر ءِ تہا آ وتا دگرانی گوشگ ءِ پدا شرتریں درشانداب ءِ شاعرے گوشگا انت۔ آ اے گپ ءَ منگا انت کہ دنیا شرتریں شاعراں چہ پر انت، بلے منی گوشگ ءِ گپے دگہ۔ ہمے رنگ ءَ، شرپمنداں، تحلی ءِ سرا گپ بی، چاہ ہم بی، مئے شمئے دیوان بی۔ شما گوں ما بزاں ہوار اے دیوان ءَ کہ ما سید ءِ شاعری ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ من گپ ءَ اتاں صنعت تحلی ءِ۔ بلوچی لچہ کاری ءَ ہم تحلی ءِ شعر است۔ چو کہ مبارک قاضی ءِ شعر انت، وتی دوستانی شگان ءُ گم، وتی دژمنانی بد ءُ ستم۔ چوشیں قاضی یے کہ مبارکیں، پدا مشکل انت کہ ودی بہ بی۔ مبارک ءِ تحلی ازم ءَ چہ گیش جند ءُ ذات ءِ باروا انت، انچو کہ فراق ءِ شعر انت، فراق گورکھپوری۔ آنے والی نسلیں تم پر فخر کریں گی ہم عصرو، جب بھی ان کو دھیان آئے گا، تم نے فراق کو دیکھا ہے۔ ہیر، دوئیں شاعر انت، ازم ءِ گپ ہوار بوت کنت، بلے غالب ءِ شعر جند ءَ چہ گیش وتی ازم ءِ بارہ ءَ انت۔ بلوچی ءِ کوہن ءُ نوکیں بازیں شاعرانی گورا وت دوستی ءُ نرگسیت ءِ یک ءُ دو شعر در کیت۔ بلے سید ہاشمی ہما شاعر انت کہ تحلی آئی ءِ گورا ہمے رنگ ءَ انت کہ بید ءِ وتا کس آئی ءَ گندگ ءَ نئیت۔ یک شعرے اش انت کہ وتا دستونک ءِ اولی ءُ گڈسری شاعر سرپد بیت۔ وشدلیں جارے کپت کہ مرت سید۔ وشدلیں جارے کپت کہ مرت سید، موتک دستونکاں راہ دربر شت۔ دگہ جاہے گوشی، ہچ باج نہ بارت چہ منا گفتار سکندر، کوروش ءَ من گالانی نیاں پرشتگیں داریوش۔ اے صنعت تحلی ات۔ دیمتری صنعت کہ ما آئی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ روگ ءَ ایں، ہا صنعت مبالغہ انت۔ اے ہم کہ استیں باز زیبائیں شعری صنعتے۔ یک گپے ءَ چہ وتی حد ءُ بند ءَ گیش کنگ، یک کارے یا عملے یا چیزے ہما جاگہ ءَ برگ ءُ سر کنگ کہ مردم ءِ راستی ءَ گستا ءُ دور بہ بیت۔ عقل آئی ءِ منگ ءَ تیار مہ بیت۔ نوں سید ءِ اے شعراں بچار ات۔ زیمراں سوتکگ سرجمیں جنگل۔ اچھا، زیمرانی سرجمیں جنگل ءِ سوچگ۔ اے مطلب مبالغہ ایں، صنعت مبالغہ ایں شعر ءِ توکا کہ کارمرز بی کہ زیمر عام مردمے جست کن کہ آئی ءَ گوں لبزانک ءَ گوں ادب ءَ نزیکی نیست۔ زیمر یا ساز چوں جنگل ءَ سوچ انت؟ بلے شعر ءِ وتی لوٹے، شعر ءِ وتی یک تبے کہ آ کجام کجام چیزاں کہ آ جزاں کہ شعر ءِ توکا کارمرز بنت۔ زیمراں سوتکگ سرجمیں جنگل، ترا دمانے ہو نگرہ بندیں نل۔ زیمراں سوتکگ سرجمیں جنگل، اے صنعت مبالغہ ءِ جوانتریں دروراں چہ یکے۔ ءُ نوں پدا ادا دلگوش کن ات کہ چہ میم ءِ گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ، چہ میم ءِ گرمی ءَ نازرکیں ماہ ءِ گوناپ ءَ، بلوریں ساہگ ءِ نازرکیاں تلے زرتہ۔ کمال۔ چہ میم ءِ گرمی ءَ، چہ میم ءِ گرمی ءَ نازرکیاں تلے زرتہ۔ واہ۔ ہو، پہ تو سندان ءُ کاراں من نزاناں۔ پہ تو سندان ءُ کاراں من نزاناں، جز ءُ مروارد ءُ لال انت کہی دل۔ اے برتکگیں بیر ءِ شاعری ایں۔ ءُ دگہ جاگہے ہم برتکگیں بیر ءِ توکا انچیں شعرے کہ دگہ روچے، دگہ روچے شپ ءِ نیما درتکا، دگہ روچے شپ ءِ نیما درتکا، من زاناں کہ ہمل بچکندگا ایں۔ دگہ روچے شپ ءِ نیما درتکا، من زاناں کہ ہمل بچکندگا ایں۔ ءُ پدا نزاننت ءُ گوشنت نادان کہ ماہا ماہگرا گپتا۔ نزاننت ءُ گوشنت نادان کہ ماہا ماہگرا گپتا۔ منا جست کنت کہ ہانل مہپرانی رندگا بوتا۔ واہ، واہ۔ منی ارواہ ءِ، دگہ جاہے گوشی کہ منی ارواہ ءِ رفتاراں ہزینیت گلیں ہانل کہیب ءُ لڈگانی۔ یا کہ بے گل ءِ کبگی لڈگ ءُ کراماں پمنا ماہکانیاں زندگیں ہنگر گورتگ ات۔ اش ات صنعت مبالغہ۔ منی دوستاں، منی مہرواناں، شما اگاں مئے چینل دنیگت سبسکرائب نہ کتگ، تہ اشی الم ءَ سبسکرائب بکنے، وتی دگہ سنگتاں گوں شیئر بکنے۔ مرچیگیں ہاترا ہمیچو بس انت، دیمتری بارتا ما شمارا اے دگہ صنعتانی بابت ءَ گوشیں گوں کہ آ صنعت، شعری صنعت سید ظہور شاہ ہاشمی ءَ وتی شاعری ءِ توکا چون کارمرز کتگ انت۔ شما گوستگیں باراں گوش دار ات، من گوں وتی چاہ ءَ دلگوش باں۔ منت وار شمئے۔ History maker Balochi.